d'action et menu. Donc la barre d'action, il y a de la partie فوق اللي كتكون كتبان لينا في التليفون ديالنا ou même يعني في l'activité في l'application ديالنا il contient l'icône de l'application, il y a numéro 1, l'icône si jamais on choisit l'icône de l'application, quelques items de menu, donc il y a numéro 2, هنا إلا كنا ajouté un menu كيبان لينا هنا et un bouton pour avoir les autres menus. Donc هنا كيكون عندي واحد les 3 pointillés pour avoir d'autres éléments كيكونوا عندي في المنيو ولا كان عندي d'autres menus يعني ما بقاش ليهم l'espace فكيبانوا لي حتى تنكليكي على هاد 3 بوين عاد كيبانوا لي سي بون. دونك هذا سي سكون ابل لا بار داكس. لا بار داكسيون فيها 3 المكونات ليكون المنيو اي اوتر يعني هادوك لي زوتر éléments ديال المنيو qui n'apparaissent pas par défaut. Très bien. D'abord غنشوفوا comment créer un menu. Donc un menu est une liste d'items qui apparaît soit quand on appuie sur le bouton menu, soit sur la barre d'action. Certains de ces items sont présents en permanence dans la barre d'action. Donc, le menu, côté design, على حساب حنا كيفاش بغيناه. يا إما نديرو un menu qui s'affiche هنا في la barre d'action, يا إما نديرو un menu اللي ما كيبان حتى تنكليكي على هاد لا بارتي هاد لي 3 بوينتيي عاد كيطلع لينا لو مونو ديالنا. سينو اللي بغى يديرو اوتر فيني فيرتيكال ولا هذاك il peut choisir ce qu'il veut. Donc, il faut définir pour créer le menu. On va créer le fichier XML qui représente notre menu. Les éléments اللي غادي نديرو هادو غادي نديروهم في واحد لو فيشي XML بما فيهم الاسم ديالهم الاي دي ليكون ديالهم اكسيتيرا toutes les informations le mode d'affichage كل les informations ديالهم غيكونوا مكتوبين في un fichier XML. On va voir comment le faire. On peut ajouter des items pour des thèmes pour afficher soit la barre d'action soit les menus. Donc on peut ajouter les thèmes. La partie et on va ajouter 2 callbacks pour gérer les menus. Donc le callback, callback, c'est-à-dire les méthodes de gestion des événements. C'est-à-dire les méthodes le menu s'affiche يتكريا وتافيشا ليا في لاكتيفيتي ديالي et aussi le menu اللي غادي يكون après le clic ديال sur les éléments ديالو يعني الا كليكيت هنا شي وقع كليكيت هنا شي وقع etc. Voilà. Donc si on commence par l'étape 1 pour un menu de comprendre XML, même si notre logiciel va nous aider pour générer يعني directement ولكن on peut l'écrire. Vous devez comprendre أن كيكون عندي un menu un fichier XML اللي فيه la première balise هنايا c'est menu هنا XML NS c'est le namespace qu'on utilise. Donc Android كنعطيو le lien ديال namespace اللي غنخدموا به. Par la suite on peut aussi utiliser un autre namespace app. Donc par la suite كندير les éléments ديالو كما شفتوا هنايا le menu مازال ما تسدش حتى لافا. فوستو دي زيتم. دونك اتم اللي هما هذوك المكونات ديال المنيو. الاتم كيخاصك ضروري دير له الاي دي لان غنحتاجو نخدموه من بعد على حساب لو كليك الا كليكيت عليه. ليكون دونك الاي دي نتاع عادي كتكتبو فاش تدير اروباس بلس اي دي راه كتعني انك tu veux ajouter un nouveau ID. Après كنديرو 2 بوين ايكون ايغال وكتعطي دروابل وكتجيب ليكون اللي عندك التصويره اللي عندك بغيتي تحطها في ليكون. الاندرويد ستوديو راه il nous donne des icônes par défaut. عنده واحد العدد ديال لي زيكون. سي حنا بغينا نخدموا بدي زيكون بيرسوناليزي سي با غراف اون تيليشارج لي زيكون اللي كيكونوا يعني غراتويت ولا اللي صوبناهم حنايا ونعيطوا لهم كيما عرفنا نديرو كوبي كولي نحطوهم في دروابل وتعيط ليه هنايا بالسميه اللي غيكون عنده. من بعد عندي واحد لاتريبيو تري امبورطون اللي هو شو از اكشن. شو از اكشن هذا هو فيه واحد 3 ديال لي زوبسيون. ها هو هنايا فيه always ولا if room ولا never. دونك الاولى c'est-à-dire il va être affiché toujours. if room c'est-à-dire il va être affiché يعني هذا الاتم هذا غادي يبقى يبان ليا الا عنده واحد لابلاس. never c'est-à-dire que هاد ليليمون هذا ما غاديش يبان نهائيا ما غاديش يبان غادي يبقى تيطلع ليا غير في لي بوينتي. سي بون. دونك دابا هذا
هذا اللي افيشي هنايا، هاد التصويره هذه ديال غوشيرشي، هذا اتم اللي غيكون فيه في الشو از اكشن يا always c'est-à-dire toujours حيت ها هو طالع باين ليا هنا، يا افروم c'est-à-dire هو هنا لقى لا بلاص دونك تافيش. هذا لا ميم شوز هنا الا درنا كليكينا لقينا دوطخ، هادوك دوطخ غادي يكونوا يا عندهم ديك لوبسيون ديالهم اكسيون، يا اما غيكون فيها شو از اكسيون، يا اما غيكون فيها افروم وما لقاش البلاصه، يا اما يكون فيها نيفر. داكشي باش الا كان نيفر راه واخا تيلقى البلاصه هو صافي ما تيبانش حتى تمشي انت تكليكي عليه حتى عطيتيه ما عمرو يبان. تري بيان دونك هذه لي امبورطونط. وبعد المرات ما تتخدمش مع الاندرويد، ها هي حنا قلناها سي اتريبيو اي ا موديفي اون اب، يعني عوض مو اندرويد كدير اب سي اون يوتيليز لا بيبليوتيك سيبور ديال الاب. دونك الا كان عندي واحد نيم سبيس واحد اخر خدام به جوج وما طلعش ليا هذه بالاندرويد غيطلع لينا فيها بروبليم، جو شونج نحيد الاندرويد وندير اب. اي اوسي تايتل هذا سي سامبلومون بور لو تيتر سي جو فو لاجوتي. من بعد اون فوا جو كري الايتم ديالي كنسد و جو refais la même chose pour les autres. عندي 6 عندي 7 داكشي اللي عندي على لي زيتام اللي كنعاودهم. دونك توجور الاي دي ليكون و show as action، هادو هما ثلاثه لي بروبريتي ضروريين pour chaque item. Une fois je crée le menu ديالي je passe l'étape 2. l'étape 2 دونك هي انني نمشي نصاوب واحد لاكتيفيتي اللي غادي تستغل هذاك لو مونو. لو مونو كما كتشوفوا هنايا سي فيشي XML. غنمشي انا نصاوب شي اكتيفيتي اللي غادي تستغلو. دونك سيبوزون كو عندي شي اكتيفيتي ديجا مصاوبها غير كرييتها خاويه، فانا غنخليها في الكود جافا ديالها عوض في ديك الاون كرييت نفوتها ولتحت في وسطها غادي نديفيني نخدم على واحد لا ميثود اون كرييت اوبسيون مونو اللي هذه بور يعني اجوتي هذاك لو مونو انه يتافيش ليا في لاكتيفيتي. باش نعيط المونو خاصني نستخدم get menu inflator، هذه ضروريه. دونك s'il vous plaît objet. Donc get menu inflator غادي nous permet d'utiliser هاد الانفليت هي لا ميثود كي nous intéresse هنا غنخدموا بها سي لا ميم شوز، سي ليكيفالون ديال لايوت انفلاتور، سوف كو بالنسبه لي لايوت اون يوتيليز لايوت انفلاتور. فاش كنكونوا خدامين على لي موني اون يوتيليز جيت موني انفلاتور. دونك سوا بور لايوت انفلاتور ولا جيت موني انفلاتور بجوجهم عندهم لا ميم ميثود انفليت اللي كتجيب لينا هذاك لو فيشي XML كونا. دونك انا عندي ان فيشي XML كو جي كريي اللي هو هذا سي بون، ان فيشي XML اللي هو عباره على ان مونو. دونك هنايا فاش غنبغي نجيبو نديسيرياليزيه في لو كود جافا غادي ندير وغنعيط المونو. حنا في الليست فيو كنا عيطنا اللايوت حيت كنخدموا بلايوت، دابا هنا خدامين بان مونو درنا مونو وعيط لسميه المونو ديال هذاك لو فيشي. شوف هو شنو سميناه هنا فاش سوفغارديناه لو فيشي كتعيط ليه سميتو كدير هنا مونو كوم سا سي لو تيب مونو. دونك هذا السطر هذا يبيرمي ان هذاك لو مونو اللي صوبتي انت في XML ديسيرياليزا عندك انت هنا في لو كود جافا ديال هاد لاكتيفيتي. دونك هاد لو مونو il sera affiché dans l'activité. هنا on met return true parce que هي عندها هنا un boolean وهنا on a fait le travail ديالنا donc return true. De toute façon on utilise return pour rien faire. Voilà, cette méthode il permet de rajouter les items du menu définis dans le XML. Voilà, donc هذا هو الدور ديال هاد لا لين سي rajouter هذاك لو مونو اللي صوبنا في XML dans notre activité اللي غنحطوا فيها هاد لو كود في الجافا ديالها. ان مونو انفلاتور فوالا سا get menu inflator غيعطيني واحد لوبجي من مونو انفلاتور. هو سي ان ليكتور traducteur de fichier XML en vue. دونك هو اللي غيمكنني انني ناخذ هاد لو فيشي XML ونديسيرياليزيه هنا ويكون بحال لا فيو جديده حطيتها في وسط لو لاكتيفيتي ديالي. بحال مشيت للباليت وهزيت واحد المنيو حطيته في لاكتيفيتي، غير دابا انا خدمتها بلو كود ما كايناش عندي كيفاش ندير نهزها. انا لو منيو مصاوب عندي موجود، فهنايا جبت هذاك لو منيو XML ديسيرياليزيتو وتحول ليا لواحد لا فيو اللي غادي تافيشا في وسط هاد لاكتيفيتي اللي عندي. فوالا دونك هاد لا ميثود انفليت هي اللي كتكريي لينا لي فيو. فوالا تري بيان.
De toute façon, vous essayez de voir les deux. Surtout, j'ai fait la vidéo spécifique pour décrire quel est le rôle de l'iOS inflator. Si jamais vous comprenez le principe, c'est la même chose que le menu inflator. Sauf que l'iOS inflator, on l'utilise si on travaille avec des layouts. Et le menu inflator, on l'utilise si on travaille avec des menus. Voilà, donc ça c'est l'étape. Donc jusqu'à maintenant, il a juste la méthode Hedi ou exécuter mon projet. Je vais trouver le menu affiché. Affiché. Très bien. Donc l'étape suivante, si jamais je clique ou bien je sélectionne un item les menus. Donc le menu qui m'a fait les items. Donc pour gérer la sélection d'un parmi les items qu'on a, on va essayer de redéfinir la méthode on option item selected. Donc il y a relation avec la sélection de l'item. وسط هذاك المنيو. Voilà. Donc cette méthode غادي تعطينا في البارامتر الاتم هو هذاك الاتم سيليكسيوني. دونك جو جينير الكود ديالو الاي دي ديالو وحنا اون لا ديجا ديفيني في الكود اكس ام ال. دونك ها هو هنا جو جينير الاي دي اللي غادي تعطى ليا ديال هذاك الاتم سيليكسيوني اي جو في ان سويتش. je fais un test. Est-ce que l'ID c'est l'ID du premier? Maintenant créer, si jamais j'ai créé, je fais quelque chose, return true parce que j'ai le boolean ici, c'est-à-dire que j'ai pas un problème. Donc pour sortir, return on va sortir. Donc si je passe l'oul, je sors. La même chose là, deuxième option, il est quand l'option ou l'item numéro 2, je fais quelque chose et je sors, etc., etc. Je peux ajouter des false, sinon je peux, lorsque je sors, je mets return false pour dire que si jamais c'est pas les cas, je return false. Il n'y a rien de sélectionné. De toute façon, on n'aura rien. Si je sélectionne rien, j'aurai rien. C'est bon? Voilà, donc on a un exemple qu'on va essayer de faire ensemble. L'exemple ديال هادشي اللي شفناه دابا j'essaie d'expliquer. غنعطيوه في la pratique. On va créer un menu qui va contenir 4 éléments. واحد نسميه rechercher, afficher, supprimer, appeler. Les deux premiers éléments doivent toujours s'afficher. هاد rechercher ou afficher غادي نديرو ليهم toujours انهم يتافيشاو alors que les deux derniers s'affichent s'ils ont de place. donc هنا راه كنخدموا على هذيك show as action هي اللي غادي نخدموا عليها. هاد créer une activité et programmer l'activité du menu. donc هنا غنكريي واحد l'activité وغادي نبروغراميو l'affichage ديال le menu كيفاش غادي نعيطوا ليه باستخدام le code qu'on a déjà vu. Et enfin, on va essayer d'afficher le toast si jamais un élément est cliqué. Donc, je vais sélectionner le toast qui affiche qui fait سمية ديال هذاك اللي sélectionne. مثلا عندي le menu, si je clique ici, je sélectionne هذا الايتم يطلع لينا واحد الميساج اللي كيقول لينا rechercher هنايا شي حاجه. Donc selon ce que j'ai انا عندي rechercher, modifier, supprimer, etc. C'est bon? Est-ce que vous avez une question?